أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وقالوا أجدي لن يدخل الجنة لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم تلك أمانيهم قل هاتوا برهانكم वो हाँ को क्यों मोटा पढ़ दिया है قل هاتوا برهانكم إن كنتم صادقين अब वक़्फ़ करना है صادقين قل هاتوا برهانكم إن كنتم صادقين قل هاتوا برهانكم إن كنتم قل هاتوا برهانكم إن كنتم صادقين. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. بلى من أسلم بلى من أسلم وجهه नाक में नहीं हु वजहहु लिल्लाहि वहुव मुहसिनुन फलहु
أجره عند ربه ओके रब्बी अब खड़ी जेर है ना तो साकिन कर देंगे बाजेर हा जी बला मन अस्लम वजहहु लिल्लाहि व हुवा मुहसिनुन फलहु अजरुहु بلى من أسلم وجهه لله وهو محسن فله नहीं वक़फ़ करना था फलाह فله فله أجره عند ربه فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون ज़ाबर सीधी आएगी يحزنون अब वक़फ़ करना ولا هم يحزنون नू को नाक में न पड़े ولا هم يحزنون نون हाँ अब इकट्ठा करते हैं ولا خوف عليهم ولا هم يحزنون ولا خوف عليهم ولا هم يحزنون